جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں، بلکہ خوبصورت رنگ، جھوک دے رنگ، خوبصورت رنگ۔ موسیقی دی دنیا دا بہت بڑا نام جناب مصطفیٰ میر صاحب ساݙے نال پروگرام وچ موجود ہن، اور انہاں دے نال جناب ہما ملتانی صاحب ساݙے نال موجود ہن۔ اساں سب توں پہلے تاں انہاں دا شکریہ ادا کرینے، انہاں دے تھورائت ہیں، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ انہاں اپݨے قیمتی وقت دے وچوں ساکوں ٹائم ݙتا اور اڄ جھوک دے رنگ پروگرام دے وچ ساݙے نال موجود ٻیٹھن۔ اور پروگرام دا باقاعدہ آغاز کریسوں ایں شعر توں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اور جی ناظرین، جھوک ٹی وی ݙیہدے رہسو۔ اور پروگرام دے آغاز دے وچ میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ پروگرام کوں پورے کوں ݙیکھݨا ہے۔ انشاءاللہ تعالیٰ تہاکوں بڑا مزہ آسی۔ انہاں نال خوبصورت ڳالھیں وی کریسوں اور انہاں کولوں سݨسوں پیارے پیارے ڳاوݨے۔ اور پروگرام پورا ݙیکھسو، جھوک ٹی وی ݙیہدے رہسو اور ایویں تہاکوں اساں خوبصورت پروگرام ݙکھیندے رہسوں۔ السلام علیکم جناب مصطفیٰ صاحب۔ وعلیکم السلام جناب، میں مشکور ہوں کہ پھر سے مجھے آپ نے موقع دیا اور میرے چاہنے والوں کا بھی مشکور ہوں کہ سرائیکی پٹی کے لوگ مجھے بہت سن رہے ہیں، بہت پیار کر رہے ہیں، جھوک ٹی وی دیکھ رہے ہیں۔ اور جھوک ٹی وی کے حوالے سے مجھے بہت سی کالیں آئی ہیں، بہت تعریف کی ہے جھوک ٹی وی چینل کی بھی، مجھے بھی سراہا ہے۔ مہربانی، میں سلام پیش کرتا ہوں تمام دوستوں کو اور جھوک ٹی وی کا شکریہ ادا کرتا ہوں۔ جی ہما ملتانی صاحبہ، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ بالکل ٹھیک ٹھاک، شکر الحمدللہ۔ اور اڄ ساݙی خوش قسمتی ہے کہ ساݙے درمیان ساݙے ملک دا بہت بڑا نام، ساݙی اکیڈمی مصطفیٰ میر صاحب ساݙے نال موجود ہن، اور جنہاں دے ناں دے نال بہت بڑا نام، شاید لوگ ترسدے ہن، ایݙا وݙا ناں ساݙے ناں دے نال جڑے۔ خان صاحب، مہدی حسن خان صاحب، غزل دا شہنشاہ، غزل دا بادشاہ، اور پاکستان دی او شخصیت کہ جنہیں پورے ورلڈ دے وچ اپݨے ملک دا نام منوایا۔ اور ساݙے واسطے خوش قسمتی ہے کہ مہدی حسن خان صاحب دا وی جیڑھا تعلق ہئی، او سرائیکی وسیب دے نال ہئی، اور مصطفیٰ میر صاحب دا تعلق وی سرائیکی وسیب نال۔ بالکل، اے میں اپݨی خوش نصیبی سمجھدا کہ اولیاء دی دھرتی ملتان شہر دی میݙی پیدائش ہے تے میں اتھوں دا ہاں، تے اولیاء دی زمین دی میݙی پیدائش ہے تے اتھوں دا ہاں، میں فخر محسوس کرینا۔ ہاں، مصطفیٰ میر صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے، ہمیشہ ایویں سلامت رہو۔ تساں جیہے لوگ جیڑھے ہن ساݙے ملک واسطے قابل فخر ہن، کیونکہ تساں ہمیشہ اپݨے ملک دا، اپݨی مٹی دا، اپݨے وسیب دا نام روشن کروایا۔ کوشش تاں ایہو ہے کہ ہیں جا تے اگر پیدا تھئے ڄائے تے ہیں جا دا ناں رکھوں، ماݨ رکھوں، ہیں جا دی اساں قدر کروں۔ تے قدر میں ٻہوں کریندا، میں ساری دنیا چھوڑ کے آیا اتھاں، میکوں ٻہوں سکون ہے، ٻہوں پیار ملیا ہے۔ تے میں کوشش کریساں کہ اپݨی سرائیکی دھرتی دی خدمت وی میں کردا رہاں۔ جی ہما ملتانی صاحبہ، تساں سݨاؤ، کیا حال چال ہے؟ تہاݙی طبیعت، صحت، مزاج ٹھیک ودن؟ بالکل ٹھیک ٹھاک ہیں۔ ڈبل ڈبل پچھو، خیر ہے؟ میں پچھدا ہیں واسطے ٻیٹھاں کہ تہاݙے منہ دے اتے نہیں، میں 12، 12 وڄے کھڑے۔ نہیں، بالکل نہیں۔ ناظرین، ݙیکھو ایندے کم، مذاق کریندا پئی ہے۔ یہ کہ تو کے؟ جی مصطفیٰ میر صاحب، سب توں پہلے ساکوں کیا سݨویسو سارے ناظرین کوں؟ آج میں سنوا رہا ہوں، ایک حمد ہے سید فیاض ہاشمی صاحب کی لکھی ہوئی، اور یہ میرے لیے ایک بہت بڑے اعزاز کی بات ہے کہ فیاض ہاشمی ہمارے فلم انڈسٹری کے بہت بڑے شاعر تھے، جن کی شاعری ملکہ ترنم، نور جہاں، مہدی حسن خان اور دوسرے ہمارے بڑے گلوکار جتنے بھی تھے، سب نے گایا ان کو۔ تو ان کی یہ شاعری ہے، تو وہ ایسا ہوا کہ کراچی میں میں ان کے پاس گیا تھا ملنے ان سے، تو انہوں نے یہ حمد مجھے دی خاص طور پر، اور انہوں نے یہ کہا کہ میں نے یہ مہدی حسن خان صاحب کے لیے لکھی تھی، تو مصطفیٰ ان کی طبیعت صحیح نہیں رہتی، تو یہ آپ اس حمد پہ کچھ کریں۔ تو میرے لیے یہ بہت بڑے ایک ایوارڈ کی بات ہے کہ ماموں کے لیے لکھی ہوئی حمد انہوں نے مجھے دی۔ تو پھر میں نے اس کو کمپوز کیا، اس کا میوزک بنایا اور اس کو میں نے گایا ہے، تو یہ میں آج تمام ناظرین کی خدمت میں پیش کرتا ہوں۔ مصطفیٰ میر صاحب، غزل سݨݨ توں پہلے تساں جیویں کہ خان صاحب، مہدی حسن خان صاحب دی ڳالھ کریندے پئے ہاوے، میں اے وی سمجھدا کہ تہاݙی خوش نصیبی ہے کہ خان صاحب دے جتنے وی آئٹم جیڑھے راہندے پئے ہن، بلکہ خان صاحب دی اپݨی حیاتی دے وچ وی کافی سارے آئٹم ہن جیڑھے تساں ڳائے، لیکن جیڑھا انہاں دا کلام، باقی دا کلام ہے، جیڑھے شاعر حضرات نے مہدی حسن خان صاحب واسطے کلام لکھا ہے، اور یقیناً برملا انہاں نے تہاݙے کولوں گوایا، تہاݙے توں اچھا انہاں کوں کوئی فنکار مہدی حسن خان صاحب دی آواز دے واسطے بہتر نہیں لڳدا پیا۔ جی، یہ میری خوش نصیبی ہے اور میں اس کو اپنا یہ سمجھتا ہوں کہ میرے لیے ایک چیلنج بھی تھا۔ تو ماموں کے لیے جو غزلیں لکھی گئی، گیت لکھی گئی، وہ کافی مجھے ملی ہیں۔ ماموں نے بھی مجھے کچھ دھنیں دی ہیں، ان میں سے آج ایک دھن میں پیش بھی کروں گا جو کہ ماموں نے بنا کے مجھے دی تھی۔ تو میرا مقصد بھی زندگی کا یہی ہے کہ وہ اعتبار مجھ پہ کرتے تھے اور مجھے انہوں نے جو کہا، جو باقی ان کے آئٹم ہیں وہ گاہے بگاہے انشاءاللہ میں پیش کرتا رہوں گا اور ان کے نقش قدم پر چلتا رہوں گا۔ جی ناظرین، سݨدے ہیں خوبصورت غزل۔ واہ واہ، صبح تیرے نام سے ہے اور شام تیرے نام سے۔ کیا بات ہے جی، بہت خوبصورت کلام تساں سݨوایا۔ یقین منو۔ اچھا، اے جیڑھی اتنی پیاری پیاری شاعری ہے، اتنا پیارا پیارا کلام ہے، اے تساں کتھوں گھن آندے وے؟ کتھاں ٻہہ کے لکھدے وے؟ اے شاعراں دا کمال ہے، سب کنوں وݙا تے فیاض ہاشمی صاحب دا کمال ہے کہ او وݙے فلمی شاعر ہن، ٻہوں انہاں دے ہم بھول گئے ہر بات مگر تیرا پیار نہیں بھولے، اور بہت ہزاراں گیت ہن انہاں دے۔ میں ہک گیت ہووے تے ݙساواں تہاکوں۔ تے اے انہاں دا میݙے اتے اعتبار کجھ نظر آیا انہاں کوں، تے انہاں اے حمد ہے، اللہ تعالیٰ دی شان اچ ہے۔ اے لکھی ہئی فیاض ہاشمی مامے مہدی حسن کیتے۔ او کائے نی ملے، طبیعت صحیح کائے نہ ہئی، تے انہاں میکوں اے خاص طور تے ݙتی ہئی، تے میں اینکوں کیتا، تے تہاݙی دعاواں نال اللہ میکوں عزت ݙتی۔ انہاں کوں وی میں سݨوائی ہئی، فیاض ہاشمی صاحب، انہاں میݙی تعریف کیتی تے میکوں دعائیں ݙتی۔ کیا بات ہے، کیا بات۔ اچھا، مصطفیٰ میر صاحب، اے ݙسیسو کہ تہاݙے ایں ٹائم تک میل یا فی میل کتنے شاگرد ہن؟ ٻہوں ہن، کوئی 600-700 تے فی میل ہن۔ اچھا۔ 200-300 میل وی ہوسن۔ تے بس میں پہلے وی عرض کر چکیا کہ میکوں کجھ نہیں آمدا، اڄݨ تاں میں اے ہی نہیں سمجھیا کہ ڳاوݨ ہوندا کیا ہے۔ بہرحال لوگ اعتبار کریندن، میں انہاں دا مشکور ہاں، شاگرداں دا۔ تے جو میکوں یاد ہے میں سکھیندا تے میں دعائیں ݙے چھوڑیندا کہ اللہ تہاکوں کامیاب کرے۔ کتنے کُ ایسے شاگرد ہن جنہاں تے تہاکوں فخر محسوس ہوندا ہے کہ مطلب ہر شخص دی شاگرد بݨاوݨ دی کوشش تے اے ہوندی ہے کہ میں نہ ہوواں میرا فن زندہ رہے، میں نہ ہوواں تے جیڑھا میرا کم ہے اے ہمیشہ زندہ رہے۔ کتنے کُ ایسے شاگرد ہن؟ کافی ہن، 30-40 ہن، ناں کائے نہیں گھن سکدا میں۔ ہک دا ناں گھدا تے ول ݙوجھے ول انہاں نال ناانصافی تھیسی۔ ہک وݙی لسٹ ہے، انشاءاللہ انہاں کوں وی میں ہولے ہولے سݨویساں تہاکوں، انشاءاللہ اپݨے شاگرداں کوں وی۔ اتھاں ملتان اچ ہی کجھ لوگ شاگرد تھئن، انہاں کوں وی سݨویسوں انشاءاللہ۔ تے اتھوں دے جیڑھے لوگ ہن، انہاں کوں وی سݙیسوں۔ تے شاگرد کافی ہن، 30-40 ہن جنہاں تے میکوں فخر ہے۔ انشاءاللہ او میݙے بعد میݙے کم کوں گھن تے ڄلسن۔ بالکل، بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن مصطفیٰ میر صاحب۔ جی میڈم ہما ملتانی صاحبہ، ساکوں پتہ لڳا بھئی تساں وی کوئی دھمال ریکارڈ کروائی ہے، تے اڄ اساں تہاݙی دھمال سݨدے ہیں کہ او کیسی ہے۔ تے ذرا ݙسیسو سارے ناظرین کوں کہ تہاکوں یکدم ایکٹنگ والے پاسوں موسیقی والے پاسے کیویں شوق لڳا؟ بس، شکر الحمدللہ دے ذات پاک توں انہیں نوازا، تھوڑا جہی عزت ݙتی ہے مینوں۔ اے سر دی وجہ تے انہیں آکھیا تساں ہک دھمال تے کرو چھوٹی جہی، شاید اللہ تعالیٰ تہانوں رنگ لا ݙیوے۔ میں وی چھوٹی جہی کوشش کیتی ہے، ناظرین پسند آئے تے انشاءاللہ اڳے وی کوشش کریسوں تے تہاݙی دعا چاہیدی ہے۔ جی ناظرین، ہݨ سݨدے ہیں جناب ہما ملتانی دے کولوں ہک خوبصورت دھمال۔ واہ واہ، کیا بات ہے مصطفیٰ میر صاحب، کمال کر ݙتی وے۔ کیا خوبصورت الفاظ تساں سرکار قلندر دی شان دے وچ لکھے ہن۔ اور ماشاءاللہ اہل بیت دے تمام گھرانے دا تساں بڑے خوبصورت طریقے دے نال ذکر کیتا ہے اور بڑا پیارا لکھا ہے۔ بہت مہربانی۔ کوشش کریندے ہیں کہ تاریخی حوالے نال ہووے، تھوڑی ڳالھ ہووے، چنڳی ڳالھ ہووے، ایہو جہی ڳالھ ہووے جینکوں لوگ منن وی، جیندے وچ حقیقت وی ہووے۔ تے میں حقیقت بیان کیتی ہے تے میں انشاءاللہ ایویں کریندا رہساں۔ مصطفیٰ میر صاحب، ایویں خوبصورت کلام وی سݨدے رہسوں۔ اے ݙسیسو کہ کراچی دی جݙاں اساں ڳالھ کرینے ہیں، کراچی شہر نے، کراچی شہر دے کیڑھے ایسے آرٹسٹ ہن یا کیڑھا کیڑھا ایسا نام ہے جنہیں انٹرنیشنل لیول they اتے ملک پاکستان دا نام روشن کیتا ہے؟ ٻہوں وݙے وݙے لوک ہن، ہک بندہ ہووے تے ݙساواں، نثار بزمی صاحب، محمد علی، وحید مراد، ندیم صاحب، غلام محی الدین، ٻہوں وݙے وݙے ناں ہن۔ ٻیا کمپیئرنگ اچ انور مقصود صاحب وݙا ناں ہئی، انہاں دے نال ہک ٻیا دوسرا وی ناں ہئی، معین اختر صاحب۔ او تے اوندے وچ تے ترے چار خصوصیات ہن کہ او ایکٹر وی ہن، ون مین شو وی بڑا اچھا کریندے ہن۔ کمپیئر وی ہن، اداکار وی ہن۔ میں ہدایت کار جان محمد دی فلم دے گانے لکھے ہن، جیندے وچ مہناز گانے گائے ہن۔ اوندے وچ معین اختر صاحب وی ہن تے معین اختر ٻہوں چنڳا کردار نبھایا ہے اوندے وچ۔ میں وݙا خوش ہاں انہاں تے اور ٻہوں چنڳا کم کیتا ہے۔ معین اختر کمال بندے ہن۔ جی، اگر اساں ڳالھ کرینے ہیں کہ موسیقی دے وچ جیڑھا مہدی حسن خان صاحب دا نام آندا ہے، تاں ٻئے وی کافی سارے لوگ ہن، کیونکہ ہر شخص ݙیکھو، جیڑھا شخص جتنی محنت کریندا پیا ہوندا ہے، او اوندے حساب کتاب نال بڑا وݙا کم کریندا پیا ہوندا ہے۔ لیکن اگر اساں انٹرنیشنل لیول they اتے، اگر اساں اوور آل پورے پاکستان دے وچوں کریم کوں کڈھوں، تاں جیویں خان صاحب، مہدی حسن خان صاحب ہن، ٻئے کیڑھے کیڑھے نام ہن جیڑھے تہاݙے سامݨے آندے ہن؟ ٻئے وی اتھاں دے ݙو ناں میں ٻئے بھل ڳیا، او اپݨا اے ہن اخلاق احمد۔ ہاں، اخلاق احمد بہت بڑا نام۔ اور احمد رشدی۔ ہاں جی۔ ایہو جے ٻئے کراچی ٻہوں فنکار ݙتے ہن، سندھ ساکوں ٻہوں کجھ ݙتا ہے۔ تے کیا کمال لوگ ہن، او کیا کم کر ڳئے جو اڄ او کم ہی کائے نہیں۔ اساں ترسدے ہیں کہ ایہو جے لوگ پیدا تھیون تے ساکوں ول دوبارہ چنڳا کم ملے۔ جیویں کہ میں ڳالھ کریندا پیا ہاں کہ اوور آل پورے پاکستان دے وچ کیڑھا کیڑھا ایسا نام ہے، کیونکہ تہاݙے کولوں پچھݨ دا مقصد ساݙا اے ہوندا ہے کہ کافی سارے ایسے نام ہن جنہاں کوں میں وی نہیں ڄاݨدا، میرے ناظرین وی نہیں ڄاݨدے۔ بالکل، میں وی ہݨ اتنے ناں ہن کہ ݙسا ہی نہیں سڳدے۔ ہک جیڑھے انٹرنیشنل لیول تے مطلب کجھ ہن۔ انٹرنیشنل تے ٻہوں وݙے وݙے ناں، سارے ہی ناں ہن۔ اتھوں ملتان ساکوں ثریا ملتانیکر صاحبہ، کتنی وݙی آرٹسٹ ملتان ساکوں ݙتی۔ ہاں جی، انجمن اساݙی اتھاؤں دی ہے۔ ٻئے کتنے ناں ہن جو میں اپݨے شہر دے ہی نہیں ڳݨا سڳدا۔ محمد علی صاحب وی تے اسے علاقے دے۔ اتھاں ہی پڑھے نے، او ملتان دے ہن، محمد علی اداکار وی اتھاؤں دے ہن۔ تے لاہور تے، لاہور تے ساکوں ہکو ہی ایہو جی خاتون ݙے چھوڑی، ملکہ ترنم نور جہاں۔ ناہید اختر ساݙے ملتان دی ہئی، ول لاہور دی سمجھو اونکوں۔ مہناز کراچی دی ہئی، او لاہور اونکوں پاپولر کیتا۔ تے ہزاراں ناں ہن، ہک کائے نہیں، کتنے کُ ݙساواں میں۔ پاکستان ساݙا ٻہوں چنڳا ملک ہے، زرخیز زمین ہے۔ اساݙے جئے نہ شاعر کہیں دنیا تے ہن، نہ موسیقار ہن، نہ گلوکار ہن، نہ اداکار ہن۔ اساݙے کول جو اثاثہ ہے، او کہیں ملک اچ، کہیں دنیا اچ کتھائیں وی کائے نہیں۔ مصطفیٰ میر صاحب، تساں کیا سمجھدے وے کہ ہک دور ایسا ہے کہ ساݙی موسیقی کوں، ساݙے ڈرامے کوں، ساݙی فلم کوں ہمسایہ ملک کاپی کریندے ہن، نقل کریندے ہن؟ او ہیں واسطے نقل کریندے ہن کہ انہاں دے کول اڳے سبجیکٹ کائے نہیں رہے، انہاں کول کہانیاں کائے نہیں رہیاں، انہاں کول میوزک بݨاوݨ والے کائے نہیں رہے، انہاں کول، میں آکھیا نا، شاعر وی اساݙے ہن، فیض احمد فیض، قتیل شفائی، احمد فراز، منیر نیازی، انہاں دے ٹکر دا کوئی ہووے، علامہ اقبال دے ٹکر دا پوری دنیا اچ کائے نہیں۔ ہاں جی، تے ساݙے موسیقار وی ایویں خواجہ خورشید انور، نثار بزمی، تافو خاں، وزیر افضل، تے کتنے ناں ہن، ہاں جی، تے بیان نہیں کر سکدا میں۔ تے ساݙے کول کم اتنا ہے کہ انہاں کول کجھ بچیا کائے نہیں تے اساݙی نقل انہاں کیتی، انہاں ٻہوں نقل کیتی ہے ساݙی۔ ہیں دا مطلب ایہو ہویا کہ اساں قابل لوگ ہیں، ساݙے وچ قابلیت ہے، ساݙے ملک وچ ٻہوں ٹیلنٹ ہے۔ لیکن ہݨ مصطفیٰ میر صاحب، ہݨ جیڑھی بدقسمتی ہے کہ اڄ ساکوں انہاں کوں نقل کرݨا پوندا پیا ہے۔ اڄ تساں ساݙے ڈرامے ݙیکھ گھنو تاں ڈرامے اوہے ہن جیڑھے کہ انڈیا والے کھڑے کریندے نے، انہاں دی سس بہو دی لڑائی تے فلاݨے دی تے ڈھمکاݨے دی۔ اے کیوں؟ مطلب ساݙے تے ہک اپݨا کلچر ہے اور ساݙے چیزاں کوں کاپی کیتا ویندا ہے۔ اڄ اساں مجبور تھی ڳئے، لکیر دے فقیر بݨ ڳئے، ان دی کیا وجہ ہے؟ اے اساݙے، میں ہݨ کیا آکھاں، میکوں ول کوئی سݙیسی نہ، میں گھر ٻہہ ویساں۔ اے اساݙے پروڈیوسراں دا قصور ہے، اساݙے فنکاراں دا، اساݙے رائٹراں دا، اساݙے جتنے فنکار بھرا ہن، میݙی فنکار برادری ہے، انہاں دا قصور ہے۔ پاپ دا زمانہ آیا تے اساں وی غریبی گزاری ہے، اساں مشکل وقت گزارے۔ میں پاپ کݙاہیں نہیں ڳایا، میں اپݨی پاکستانی موسیقی کوں اہمیت ݙتی ہے۔ بھاویں سرائیکی ڳایا، میں سندھی ڳایا، پنجابی ڳایا، اردو ڳایا، میں پاکستان کوں اہمیت ݙتی۔ میݙے ہر کلام وچ، ہر گانے وچ تہاکوں پاکستان نظر آسی۔ مشکل وقت اساں وی گزارے ہن۔ پیسہ سب کجھ نہیں ہوندا، پیسے دے لالچ وچ ایہو جیہاں حرکتاں کریندے ہن، اے صحیح کائے نہیں۔ انہاں کوں اپݨے وطن نال پیار کرݨا چاہیدا ہے، وطن نال محبت کرݨی چاہیدی ہے۔ ساݙا اپݨا کلچر اتنا ہے کہ او ختم نہیں تھیندا۔ ہاں جی، تے اساں ٻئے دے کلچر کوں اپݨے اتے حاوی کر کے اپݨی نسلاں کوں خراب کریندے پئے ہیں۔ جیویں ہݨ پہلے اساݙے وچ ہوندا ہئی، ادب و آداب ہوندا ہئی، او ادب و آداب کائے نہیں رہیا، پیار محبت کائے نہیں رہے، تے او حالات ہی کائے نہیں رہے۔ ہوندی وجہ اے ہے کہ اساݙے فنکار بھرا ہن، انہاں اے رستہ ݙکھایا ہے۔ اے نہیں ہووݨا چاہیدا ہے۔ فنکار برادری دے اڳے میݙی گزارش ہے کہ اپݨے وطن، اپݨے پیار، اپݨے کلچر کوں پیار کرو، اپݨے کلچر کوں سامݨے گھن کے آؤ۔ تے ٻئے جو ہن، او وی اساݙے بھرا ہن، اساݙا پڑوسی ملک ہے، ݙوجھے وی پڑوسی ملک ہن، ساری دنیا اساݙا بھرا ہے، ساری دنیا دے لوک۔ پر اساں اپݨی دھرتی کوں، اپݨی جاہ کوں اہمیت ݙیوں، تاکہ اساݙی آوݨ والی نسل جو ہے، انہاں کوں پتہ ہووے کہ اساں کون ہیں تے اساں کیا ہیں۔ اساݙی آوݨ والی نسل جو ہے نا، او اساݙی اصل سنڄاݨ ہے، او بھلدی ویندی ہے۔ اساں اپݨی سنڄاݨ انہاں کوں کرویندے ہیں تاں او کھلدے ہن۔ او کھلدے کیوں ہن کہ اساں انہاں کوں ݙسیندے ہی نہیں، اساں انہاں کوں ݙکھیندے ہی نہیں۔ اساں ݙساؤں، ݙکھاؤں کہ ساݙے پیو ݙاݙا دا کیا رواج ہئی، کیا چال چلݨ ہئی، کیویں راہندے ہن، کیویں ساہندے ہن۔ تے انہاں کوں ݙسیسوں تاں انہاں کوں پتہ لڳسی۔ او فنکاراں دا کم ہوندے، جیندے وچ شاعر ہوندے ہن، موسیقار ہوندے ہن، اداکار ہوندے ہن، گلوکار ہوندے ہن، اے انہاں دا کم ہے۔ فنکار برادری توں گزارش ہے میݙی کہ توجہ ݙیو۔ جی، اڳلی ڳالھ میں کریساں کہ کل پرسوں میں ہک ڈاکومنٹری ݙیہدا ٻیٹھا ہامی، کجھ چند چینلاں دے اتے، انہیں ڈرامے دے اتے۔ ݙیکھو، ڳالھ ہے کہ اساں ٻہہ کے اگر اپݨی کہیں چیز دی اصلاح نہ کریسوں تاں ساکوں ٻاہروں یا عرش توں لہوݨ والا فرشتہ کائنا کہ ساکوں سمجھیسی، ساکوں خود کوں نظر گھماوݨی چاہیدی۔ کہ اوندی ہک ڈاکومنٹری آئی کہ اوندے وچ او ݙسیندا ٻیٹھا ہے کہ ہک جگہ تے ڈرامہ لڳا کھڑا ہے، اوندے وچ مطلب اڄ کل دے جیڑھے ڈرامے ہن، میں ہݨ تہاکوں شارٹ کٹ دے وچ ݙساں کہ او اپݨیاں دھیاں بھیݨاں دے وچ ٻہہ کے بندہ ݙیکھ ہی نہیں سڳدا۔ او ڈرامیاں دا جیڑھا سبجیکٹ ہے یا جیڑھی انہاں دی سٹوری ہے یا جیڑھی انہاں دی تھیوری ہے، او ایسی ہے کہ اوندے وچ پھسݨ پھساوݨ والا تے بس او مطلب نونہہ سس نال پھسدی پئی تے فلانے نال، مطلب عجیب جی، میں کجھ ایندے تے ڈسکس کیا کریساں۔ لیکن اے کہ اے چیزاں کہ تساں کیا سمجھدے ہو کہ ساݙے تے تنقید دا نشانہ وجہ تے تنقید دا نشانہ ہیں واسطے تے اساں تباہی دی طرف ویندے پئے ہیں۔ اپݨا ساݙا لباس ہے، ساݙی اپݨی زبان ہے، ساݙا اپݨا رہݨ سہݨ ہے، ساݙے اپݨے پنج چھی کلچر ہن، پشتو کلچر ہے، بلوچ کلچر ہے، پنجابی سرائیکی کلچر ہے، سندھی کلچر ہے، تے اے کلچر ہی اساݙے ختم نہیں تھیندے، ساݙا اپݨا لباس ہی ختم نہیں تھیندا۔ اساں لباس ہی ایہو جیہا ݙکھیندے پئے ہیں کہ جیندے وچ شرم آندی ہے ساکوں۔ اساݙی دھیاں بھیݨیں ایویں ننگے سر کائے نہ گھمدیاں ہن، جیویں ہݨ گھمدیاں ہن، ݙکھیندن۔ اے اساݙا کلچر کائے نہیں، اگر ایویں کریندن تے چنڳا نہیں کریندے، اساݙی نسل کوں خراب کریندے پئے ہن۔ انہاں کوں سوچݨا چاہیدا ہے۔ ڈرامہ بݨاون، فلم بݨاون، جو بݨاون، اپݨے کلچر کوں مد نظر رکھن۔ اگر اپݨے کلچر کوں مد نظر رکھیا تے اساݙی سنڄاݨ اے راہسی، نہ تے ہک ویلا او آسی کہ اساں اپݨی سنڄاݨ ہی گنوا ٻاہسوں۔ ہاں جی، بالکل، بالکل مصطفیٰ میر صاحب، تساں درست فرمیندے پئے کہ جیڑھیاں قوماں اپݨے کلچر کوں، اپݨی ثقافت کوں، اپݨے ادب کوں بھل ویندیاں، انہاں قوماں دا نام و نشان مٹ ویندا ہے۔ تے ہݨ اساں آسوں تھوڑی جیہا دیہاتی ڳالھ تے رہسوں کہ ساݙے دیہاتاں دے وچ میلے لڳدے ہن۔ جی، جی۔ میلیاں دے اتے بڑے بڑے نامور گلوکار، مطلب پاکستان دے نامور لوگاں نے میلیاں دے اتے پروگرام کیتے ہن تھیٹراں دے وچ۔ بالکل۔ ہݨ ساݙا میلہ کلچر جیڑھا ہے ختم تھی ڳیا۔ اڳے لوگاں کوں پورا پورا سال انتظار ہوندا ہئی کہ یار مخدوم رشید دا میلہ لڳسی، اتھاں سال بعد کٹھے تھیسوں، شاہ شمس دا میلہ لڳسی، سخی سرور دا میلہ لڳسی، یا باقی جیڑھے سارے اتھاں، کیونکہ ساݙے سرائیکی وسیب وچ ماشاءاللہ بہت وݙیاں وݙیاں ہستیاں نے۔ بالکل، میلہ اساں بچپن وچ ݙیہدے رہے ہیں، ساݙے مخدوم رشید دا میلہ لڳدا ہئی مہینے دا۔ تے فرید پور توں اساں، میݙے رشتہ دار ہن مخدوم رشید وچ، تے فرید پور توں اساں ہک مہینہ اتھاں ہی رہندے ہاسے، اساں میلہ جݙݨ توڑی رہندا ہئی۔ او دل اتنا لڳدا ہئی، لوکاں دیاں خوشیاں ہوندیاں ہن، پیار ہئی، محبت ہئی، خلوص ہئی۔ ہݨ کجھ وی کائے نہیں، ختم تھیندا پئے، افسوس تھیندے اے ماحول ݙیکھ تے۔ ہݨ ݙیکھو نا، جیویں تساں ݙسیا کہ اساں مہینہ مہینہ ٹکدے ہاسے، اڄ تاں 1 گھنٹے واسطے کوئی مہمان آ ونڄے تے بندہ بور تھی ویندا۔ تے اڳے لوگ سال بعد انتظامات کریندے ہن اپݨے گھراں دے وچ، کھٹوں دا انتظام، روٹیاں جیڑھیاں سالݨ پکدے پئن، دیگاں دے وچ پکدا پیا ہے، برادریاں، خاندان، اے جی مطلب سال بعد پتہ ہوندا ہے کہ ساݙے سکے ساݙے گھر آسن میلہ ݙیکھݨ واسطے۔ تے میلہ کلچر کوں میرے خیال وچ دوبارہ بحال ہووݨا چاہیدا ہے، کیونکہ اے ساݙی ثقافت دی پہچاݨ وی کرویندا ہے، ساݙے کلچر دی پہچاݨ وی کرویندا ہے، اور اتھاں ساکوں ڈھیر کجھ مطلب انٹرٹین دے حوالے نال وی ݙیکھݨ کوں ملدا ہے۔ بالکل، اے ہووݨا چاہیدا ہے۔ میں تہاݙی ڳالھ نال اتفاق کرینداں تے میݙی گزارش وی ہے پاکستانی عوام نال کہ بھئی ہیں بارے کجھ سوچن۔ ہاں، بالکل جی، بالکل۔ حکومت بالا کوں وی چاہیدا ہے کہ ایندے تے تھوڑی جہی توجہ کرن، کیونکہ سرائیکی وسیب دے وچ جیڑھی سب توں زیادہ خوشیاں ہن، او میلے کلچر دے وچ ہن۔ اور او میلے دے وچ کشتی، کبڈی، ݙانداں دا جلسہ، ایں طریقے دے ڈھیر سارے کھیݙ ݙکھائے ویندے ہن۔ تے مصطفیٰ میر صاحب، ہݨ ساݙے ناظرین کوں کیا سݨویندے پئے؟ اب میں پیش کر رہا ہوں کہ میں بتا رہا تھا کہ آپ نے پچھلے پروگرام میں ذکر کیا تھا کہ خان صاحب نے آپ کو کچھ دیا، بتایا۔ تو اب جو میں یہ غزل پیش کر رہا ہوں، یہ غزل ہے صبا اکبر آبادی صاحب کی، اور اس کی دھن مجھے ماموں مہدی حسن نے بنا کر دی تھی۔ مجھ سے دھن بن نہیں رہی تھی، تو میں ان کے پاس گیا، تو میں نے شاعری ان کو دکھائی، تو انہوں نے راگ ماروا کی زمین پر یہ دھن بنائی اور یہ مجھے بنا کر دی۔ تو یہ میری خوش نصیبی ہے کہ یہ شاعری تو صبا اکبر آبادی کی ہے، اس کو گایا میں نے ہے، میں گا رہا ہوں، اور یہ طرز جو ہے، یہ دھن ہے، یہ ماموں مہدی حسن کی ہے۔ ہائے ہائے، بڑی خوش نصیبی دی ڳالھ ہے کہ سائیں۔ بالکل، پیش کرتا ہوں۔ مہدی حسن خان صاحب دی دھن بݨی اور تساں اوندے تے اونکوں ڳایا، کیا بات ہے۔ جی ناظرین، سݨدے ہیں خوبصورت غزل۔ جب اٹھے تیرے آستانے سے۔ کیا بات ہے، بہت خوبصورت۔ مصطفیٰ میر صاحب، ساݙے ایں خطے دے وچ بڑا سارا ٹیلنٹ وی ہے، ساݙے ایں خطے دے وچ بڑے سارے لوگ ہن جنہاں دے اندر بڑا سارا فن ہے، لیکن انہاں لوگاں کوں کیویں اساں پروموٹ کر سڳدے ہیں، انہاں لوگاں کوں اساں کیویں گھن کے آ سڳدے ہیں؟ انہاں لوکاں کوں گھن کے آوݨا مشکل ہے۔ میں 3 مہینے توں ݙیہدا پیاں، اتھے ݙٹھا ہے میں، کوئی شوق کائنی خاص لوکاں کوں۔ اونویں ٹیلنٹ تاں ٻہوں ہے، پر ہیندے کیتے ٻہوں محنت کرݨی پوندی ہے، ٻہوں جدوجہد کرݨی پوندی ہے، ول ڳالھ بݨدی ہے۔ لوک چاہندن کہ بس ایویں کم تھی پوے، تے کم تے ایویں نہیں تھیندا۔ تے کوشش تاں میݙی ہے کہ میں اپݨے شہر وچوں ہی کوئی ݙو چار فنکار میں اتھاؤں ݙیواں اپݨے ملک کوں۔ بہرحال کوشش کریسوں، انشاءاللہ اچھے لوک ہن، شوق رکھیندن تے اتھوں ٻئے وی فنکار انشاءاللہ ملسن ساݙے وطن کوں۔ جیویں کہ تساں ہݨے اساں ڳالھ کریندے پئے سے، شوقین حضرات جنہاں دے اندر ہک ٹیلنٹ ہے لیکن انہاں کوں کوئی ایسی اکیڈمی نہیں ملدی، ایسا کوئی پلیٹ فارم نہیں ملدا جتھاں ونڄ کے او اپݨی پرفارمنس کرن اور مطلب کوئی اچھا استاد، بیسیکل ہوندا ہے استاد لیڈ کرݨ والا۔ اگر اچھا استاد نہ ہووے تے انسان کجھ وی نہیں ہوندا۔ ایں بارے دے تساں کیا مشورہ ݙیسو ایں سرائیکی وسیب دے لوگوں کوں کہ کیڑھے طریقے نال، کیڑھا ایسا پلیٹ فارم ہے جتھاں ونڄ کے او اپݨا فن کوں مزید نکھار سڳدن؟ اچھے استاد ہن اتھے، اچھے قابل لوک ہن۔ میں ݙٹھے ہن، اتھاں اکیڈمیاں اچ ڳیا میں، چنڳے سریلے لوک ٻیٹھے ہن، انہاں کوں آندا ہے، گانا سکھاوݨا وی آندا ہے۔ تے سکھݨ آلیاں دی کمی، او توجہ ݙیوݨ، بس او اپݨا شوق ہی آ، ایویں ݙو چار گیت ڳائے تے چلے ڳئے۔ ایویں اے کم نہیں امدا، ایویں تے ساری زندگی ضائع تھی ویندی ہے۔ متواتر سکھݨ، اچھے استاد ٻیٹھے ہن، میں ڳیاں اکیڈمیاں اچ ݙٹھا ہے، چنڳا سر دا رچاؤ ہوندا ہے۔ جتھ وی ڳئے ٻہہ ویندے، اتھوں اٹھݨ کیتے دل نہیں چاہندا کہ اتھوں اساں اٹھ کے چلے ونڄوں۔ تے اتھاں ٻہوں ٹیلنٹ ہے، ٻہوں قابل لوگ ہن، کوشش کرن تاں کامیاب تھی سڳدے ہن۔ نہیں سر جی، ڳالھ اے ہے، ادھا ماحول، ادھا ݙیکھو تساں نا خود سمجھدار جیوے، او کیویں سکھن؟ جنہاں نوں شوق ویسی، غریب ہوسن، اگر صاف ظاہر انہاں فیس وی منگݨی، انہاں نے سارا کجھ خرچہ کیویں افورڈ کرن غریب بندے؟ بھئی غریباں کیتے اے ہے کہ میݙی جند جان حاضر ہے، اگر کوئی فیس نہیں ݙے سڳدا تے میں ہوں کوں مفت سکھیساں، بلکہ 100 روپیہ روز دی ریہرسل دا میں کرایہ وی ݙیساں۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ تینوں بڑا کیتا ہے۔ لیکن سر جی ڳالھ ہے، تساں تاں آکھ ݙتا۔ آوے تے صحیح، پر امدے کائے نہیں۔ آوݨ تاں میݙی تے گزارش ہے۔ ملتان اچ رہندن، کراچی اچ رہندن، ہر جگہ تے کتھوں کتھوں آسن؟ کراچی والے، کراچی ونڄݨا ہوندا ہے میݙا، اتھاں انہاں کوں کلاس ݙیساں میں۔ جیڑھے اتھوں ملتان دے ہن، شہر دے ہن، انہاں کوں میݙی طرفوں ہک بھئی، میں اے کائے نہیں آکھیا کہ میں ہیلی کاپٹر دا کرایہ ݙے چھوڑیساں، میں بس دا کرایہ ݙے سڳداں۔ تے جو آون، صحیح ڳالھ ہے، صحیح ہے نا؟ حاضر ہیں اساں۔ بالکل۔ تے آون تے میکوں فیس دی کہیں دی وی، کہیں کولوں وی لوڑ کائے نہیں۔ دل نال سکھن، طریقے نال سکھن، میݙی شاگردی وچ آون، اور شاگردی وچ آ کے اگر چنڳا ڳاون تاں ول تے میݙی شاگردی وچ آون، نہ تے نہ خود مذاق بݨن، نہ میکوں مذاق بݨاون۔ تے جو میݙی شاگردی وچ آسی، ہوں کوں ڳاوݨا پوسی، ول ہر حال وچ او ڳایا نہیں تے ول میں ناراض تھی ویساں، شاگردی چوں ہی کڈھ ݙیساں، 100 روپے واپس گھن گھنساں۔ ہاں، بالکل۔ مصطفیٰ میر صاحب، اے جیڑھی تساں ڳالھ کیتی ہے، ایندے وچ جھوک تہاݙے نال شانہ بہ شانہ کھڑا ہے۔ اگر لوگ، جیویں تساں آہدے پئے وے، اگر لوگاں کوں ہک اچھے استاد دی ضرورت ہے، تساں ہک اچھا گلوکار بݨنا چاہندے ہو، ہک پاکستان دا اثاثہ بݨنا چاہندے ہو، پاکستان دا سرمایہ۔ اچھے استاد دی ہݨ میں ݙساواں ڳالھ کہ چلو ڳالھ تھیندی پئی ہے تے اچھے استاد دی تے ضرورت اتھوں دے لوکاں کوں ہے۔ ہݨ کجھ میکوں اسٹوڈنٹ ملن تے او انہاں اسٹوڈنٹ کوں اے آکھ چھوڑیندن میݙے بارے اچ، میݙے ملتان شہر دے میݙے دوست، کہ بھئی اے استاد چنڳا کائے نہیں، ہیں کنوں بچو۔ میکوں کوئی اسٹوڈنٹ ملدا ہے تے میکوں آکھ ݙیندن، ہیں کنوں بچݨا، اے وݙا بدمعاش ہے، اے عورت ہے تے اے غنڈے رکھیندی ہے، تے اے تیکوں ملتان اچ توں نظر کائے نہ آسیں۔ تے اے پالیسی چلدی پئی ہے، اگر کوئی دل نال چاہندا ہے سکھݨا تے میں حاضر ہاں انشاءاللہ۔ اور ایہو جی ڳالھ کائے نہیں، اساں ایمانداری نال سکھیندے ہیں، جو بزرگاں توں سکھے اساں اوہو سکھیندے ہیں۔ اساں کوئی وی شاگرد میݙی شاگردی اچ آندے تے ہوں کوں میں اپݨی عزت سمجھ گھنداں کہ او چنڳا ڳاندے تے میݙی عزت ہے، او نی ڳاندا تے میݙی توہین ہے۔ مصطفیٰ میر صاحب، ہک سنگر، پراپر سنگر بݨݨ واسطے کیڑھا ساز ہے؟ ہارمونیم یا ایں توں ہٹ کے کوئی ݙوجھا ساز ہے جیڑھا پراپر بندہ سکھے تے ہک اچھا سنگر بݨ سڳدا ہے؟ ساز تے سارے ہی ساز ہوندے ہن، ساز سارے سریلے ہوندے ہن۔ تے ہارمونیم ضروری ہے ہیں واسطے کہ سارے سر سامݨے پئے نظر آندے پئن۔ تے ہیندے وچ مشکل کائے نہیں۔ تے ہارمونیم دا ریاض کیتا ہویا ہے۔ تے جیویں وݙے اساݙے فنکار سارے، انہاں دا ہارمونیم دا ریاض ہے، جیویں مہدی حسن خان، غلام علی خان، نور جہاں، ناہید اختر، مہناز، تصور خانم، استاد پٹھاݨے خان، استاد حسین بخش ڈھاڈھی، اے سب جتنے قابل لوک ہن، واجے دا ریاض ہے۔ تے واجے دا ریاض ہووݨا ضروری ہے۔ واجے دا گویا جو ہے نا، او یکی عمراں گاندا ہے تے او کݙاہیں فیل نہیں تھیندا۔ اے ضروری ہے، ہارمونیم تے ریاض ضروری ہے۔ اوندے بعد ول انسان کوشش کرے تے اللہ کامیابی وی ݙیندا ہے۔ جی مصطفیٰ میر صاحب، اساں تہاݙے کولوں آخری گاوݨا سݨسوں، اور اوں توں پہلے اساں ہک دفعہ ول تہاݙا شکریہ ادا کریندے ہیں کہ تساں اپݨے قیمتی وقت دے وچوں، اپݨے قیمتی ٹائم دے وچوں ٹائم کڈھ کے جھوک کوں عزت بخشی۔ اور میڈم ہما ملتانی صاحبہ، تہاݙے وی اساں تھورائت ہیسے کہ تساں اڄ پروگرام دی زینت بݨے وے۔ اللہ کرے ایویں پروگرام دی زینت بݨدے رہو۔ آخر دے وچ سارے ݙیکھݨ والے ناظرین کوں، جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں علیحدہ توں کوئی پیغام ݙیسو اور فنکار برادری کوں ہک علیحدہ پیغام ݙیسو۔ پیغام تے ایہو ہن میں جو ݙے ڳیاں پہلے، بس پیار کرو، کہیں دے نال نفرت نہ کرو۔ چار ݙینہہ دی زندگی ہے، اپݨی ذات توں لوکاں کوں فائدہ پہنچاؤ، نقصان نہ پہنچاؤ۔ دعائیں گھنو، بددعائیں نہ گھنو۔ بالکل۔ خوش رہو تے خوش رہݨ ݙیوو لوکاں کوں۔ اچھا سر جی، جھوک دفتر آ کے تہانوں ٹی وی تے آ کے کیویں اچھا لڳے؟ ݙوجھی تریجھی دفعہ آئے وے میرے خیال وچ۔ مینوں بڑا چنڳا لڳیا اور اے لڳیا کہ میرے وسیب دا، میرے شہر the channel ہیگا تے سرائیکی کلچر نوں لے کے چل رہیا ہے۔ تے میں ترسدا سی، کراچی چ میں ہوندا سی تے میں سرائیکی ٻولݨ لئی ترسدا سی کہ مینوں کوئی سرائیکی ملے تے میں سرائیکی ٻولاں۔ ہݨ کیویں لڳ رہیا؟ ہݨ میں صبح توں شام تک سرائیکی ٻولدا رہنا، میرے نال کوئی اردو وی ٻولدا ہے، پنجابی وی ٻولدا ہے، تے میری کوشش ایہی ہوندی میں سرائیکی چ ڳل کراں۔ تے میں ترس ڳیا سی اپݨی سرائیکی زبان نوں، تے مینوں اتھے آ کے بڑا چنڳا لڳ رہیا ہے۔ چینل بہت اچھا ہے ماشاءاللہ، تے بڑی اچھی محنت کر رہے نے، اور اے چینل لئی دعاواں نے میریاں کہ اللہ تعالیٰ اینوں ہور کامیابی دیوے۔ آمین۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اللہ پاک تہاکوں وی عرشاں دے بھاڳ لاوے، ہمیشہ سلامت رہو۔ تے او ساݙی اپݨی، تہاݙی ساݙی مٹھی زبان سرائیکی جس ہک بڑی خوبصورت دعا ہے کہ اللہ مولا تہاکوں صحت دی بادشاہی ݙیوے۔ ہمیشہ صحت ماݨو اور وسدے رہو، کہیں دے محتاج نہ تھیوو۔ اللہ پاک اپݨے خزانے دے وچوں وسیع تہاکوں رزق عطا فرماوے اور تہاݙا دسترخوان وسیع ہووے۔ ہݨ ساݙے ناظرین کوں آخر دے وچ کیا سݨویندے پئے وے؟ اب اپنے سامعین کو آخر میں ہمارے کراچی کے ایک نوجوان شاعر ہیں عمیر علی انجم صاحب، بہت اچھا لکھتے ہیں اور بہت اچھے شاعر ہیں، نوجوان شاعر ہیں۔ تو ان کی غزل ہے وہ ایک، مجھے اس کا مصرع شروع کا ہی بہت اچھا لگا تھا آج کل کے ماحول کے حساب سے، کہ ہر جگہ ہر گھڑی پہ انبن ہے، آدمی آدمی کا دشمن ہے۔ ہائے ہائے ہائے، آج کل یہ ہر جگہ ہو رہا ہے، تو یہ شاعری ایسی کمال تھی کہ میں نے اس کو کمپوز کیا ہے اور میں نے گایا ہے، تو ابھی میں دوستوں کی خدمت میں یہ پیش کر رہا ہوں۔ جی ماشاءاللہ، جی ماشاءاللہ، آدمی آدمی کا دشمن ہے۔ سݨدے ہیں انہاں کولوں خوبصورت غزل۔ تے مصطفیٰ میر صاحب، سلامت رہو، وسدے رہو، اللہ پاک تہاکوں سلامت رکھے، تہاݙیاں محبتاں دا تھورائت ہاں۔ تے جی ناظرین، میں اپݨے وسیب دے تمام فنکاراں کوں، تمام ادیباں کوں، تمام دانشوراں کوں، تمام ایکٹراں کوں، تمام سنگراں کوں پہلے وی اپݨے پروگراماں دے وچ آہدا رہنا کہ جھوک ٹی وی اے صرف ساݙا نہیں، اے تہاݙا ہے۔ تساں ایندے تے آؤ، اپݨا فن پیش کرو اور تہاݙا فن جھوک ٹی وی پوری دنیا دے وچ نشر کریسی۔ اور ساݙی کوشش ہوندی ہے کہ ساݙے علاقے دے، ساݙے وسیب دے، ساݙے وسیب زادے جتنے وی اچھے اچھے آرٹسٹ، فنکار، شاعر ہیں، جھوک دے دروازے ہر دوست واسطے ہمیشہ کھلے ہیں۔ تے ہݨ سݨدے ہیں مصطفیٰ میر صاحب کولوں خوبصورت کلام۔ کیسا بھادوں ہے، کیسا ساون ہے، آدمی آدمی کا دشمن ہے۔ ہر گھڑی ہر جگہ پہ انبن ہے، آدمی آدمی کا دشمن ہے۔ ایک لمحے کو مان جاؤ تم، ایک لمحے کو مان جاؤ تم، روٹھے رہنے کو سارا جیون ہے، روٹھے رہنے کو سارا جیون ہے۔ آدمی آدمی کا دشمن ہے۔ ہر گھڑی ہر جگہ پہ انبن ہے، آدمی آدمی کا دشمن ہے۔ کیسے ٹوٹے گا یہ بنا جانا، کیسے ٹوٹے گا یہ بنا جانا، اپنا صدیوں کا یہ جو بندھن ہے، اپنا صدیوں کا یہ جو بندھن ہے، آدمی آدمی کا دشمن ہے۔ ہر گھڑی ہر جگہ پہ انبن ہے، ہر گھڑی ہر جگہ پہ انبن ہے، آدمی آدمی کا دشمن ہے۔ ہر گھڑی ہر جگہ پہ انبن ہے، آدمی آدمی کا دشمن ہے، آدمی آدمی کا دشمن ہے۔ آدمی آدمی کا دشمن ہے۔ کیا بات ہے، بہت خوبصورت آواز اور خوبصورت کلام، ایندے وچ کوئی شک نہیں، آدمی آدمی کا دشمن ہے۔ ہر بندہ بندے دا دشمن ہے، اور جبکہ یقین منو تے بندے کولوں بندے نال دشمنی کرݨ نال کجھ وی نہیں ملدا۔ کیوں کہ جو اللہ نے عطا کیتا ہے، جو اللہ عطا کریندا ہے۔ تے ناظرین، کݙاں سوچا ہیوے کہ اساں خالی ہتھ آئے سے اور خالی ہتھ ونڄݨا ہے؟ پر ساکوں کہیں نال دشمنی کرݨ دی، کہیں نال حسد کرݨ دی، کہیں دے نال مطلب کہیں دے واسطے بغض رکھݨ دی کیا ضرورت ہے؟ اکثر لوگ لوگاں توں جیلس تھیندن، اکثر لوگ لوگاں دے نال مطلب حسد رکھیندن، جادو ٹوݨا، یہ وہ، پتہ نہیں کیا کجھ۔ اگر یار تساں کہیں دے کپڑے چٹے ݙیہدے وے، تساں محنت کرو، اور جیڑھا شخص محنت کریندا ہے، اللہ رب العزت اونکوں بڑا مرتبہ اور بڑا مقام عطا کریندا ہے۔ مت ݙیکھو، ٻئے در ݙیکھ کے جیلس نہ تھیوو، ٻئے در ݙیکھ کے سڑو نہ، ٻئے در ݙیکھ کے اے حسرت نہ پیدا کرو کہ یار ایندے کول ہے تے میرے کول کیوں کائنی۔ یار کݙاں اے سوچا ہیوے کہ انہیں او تمام چیزاں حاصل کرݨ واسطے کتنی کُ محنت کیتی ہوسی، کتنی کُ مشقت کیتی ہوسی، اور دن پر رات اپݨی محنت مزدوری کر کے تاں مقام پیندا ہے۔ تے آخر دے وچ مصطفیٰ میر صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے، تساں چوتھا پروگرام جھوک ٹی وی دے سٹوڈیو چ کریندے پئے وے۔ تہاکوں مطلب اے کہ اتھاں جھوک دے سٹوڈیو جس ٹائم اساں ٻیٹھے ہونے، تساں اے سامݨے ساری نظر گھمیندے وے، تہاکوں کیسا محسوس تھیندا ہے؟ اتھاں ٻہہ کے کیسا فیل تھیندا ہے؟ اے سامݨے اینوں میں ݙیہداں تے میکوں یکا پاکستان نظر آندے۔ پورے پاکستان دی عکاسی تساں کیتی ہوئی ہے، سینریاں جو لائیاں ہن، اے یکا پاکستان میکوں نظر آندے۔ تے کہیں کہیں جاہ تے میکوں اپݨا بچپن وی نظر آندے کہ میݙی والدہ وی ایویں چرخہ کتیندی ہئی، میݙی فیملی دے لوک جی ایویں ہل وہیندے ہن، ایویں فصلاں کپیندے ہن۔ تے ایہو جہی کھاوݨ پیوݨ ہئی تے میں اپݨے ماضی اچ ہی چلا وینداں تے میکوں ٻہوں چنڳا لڳدے۔ جی ناظرین، بہت شکریہ، بہت مہربانی۔ مصطفیٰ میر صاحب، تہاݙا وی شکریہ۔ ہما ملتانی صاحبہ، تہاݙا وی شکریہ، اللہ پاک سلامت رکھے۔ جی ناظرین، اڄ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی دا خوبصورت پروگرام جھوک دے رنگ۔ ول حاضر تھیسوں نویں مہماناں دے نال، نویں پروگرام دے نال۔ اپݨے نوکر، اپݨے خادم رضوان حسین کوں ݙیسو اجازت آخر دے وچ ایں شعر دے نال کہ ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ میݙی منزل کوں زمانے لڳسن۔ اللہ حافظ، اللہ نگہبان۔